بی این پی مینگل ءِ راہشون سید عیسیٰ نوری ءَ تربت ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچستان سرکار امن ءُ ایمنی آرگ ءَ بے سوب بوتگ۔ دلگوش کنیں تربت ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بی این پی ءِ بنجاہی راہشون ءُ ایم این اے سید عیسیٰ نوری ءَ پارٹی کارگس تربت ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشت، سرکار مھلوک ءِ ہزمت کنگ ءُ ایمنی آرگ ءَ چہ بے سوب بوتگ۔ ہما کار کہ دنیا ءِ جو ہستیں مہنگا ترین، مثلاً یہ روڈ وغیرہ، یہ میں شمے دیما ہے کہ دنیا ءِ مہنگا ترین جو ہستیں ریٹانی سرا بنگا ہے، صورتحال اش میں شمے دیما ہے۔ پاکستان توکا جو ہستیں این ایچ اے مہنگا ترین ریٹ 5 کروڑ روپی پر کلومیٹر ہے، آ ہم موٹر وے ہے جو کہ دو رویہ بیت ہیں۔ لیکن مئے کرا صورتحال یہ کہ 1 کلومیٹر ہے تقریباً 10 و 15 کروڑ روپیہ، آ ہم تنے وقتی تیار بیگا نہیں۔ اے ساعت ءَ بی این پی ءَ نوک ہوار بوتگیں عبداللطیف ءُ ضلعی کارمستر نصیر احمد ءَ گوشت۔ واجہ اختر جان مینگل ءِ آئیگی قیادت ءَ، آئیگی سیاست ءَ چہ ما متاثر بوتگاں۔ اور تقریباً 200، 250 تقریباً مردماں گوں خاندان لوڑا ما استعفی داتا ءُ بی این پی مینگل ءَ ما شمولیت کتا۔ ما واجہ عبداللطیف ءُ گوں وتی آدگہ سنگتاں گوں خاندان ءَ سمیت کہ نیشنل پارٹی ءِ سکیں کوہنیں ءُ دیرگیں مردم بوتگاں کہ آ نیشنل پارٹی ءِ کہ آ انو حکمران جماعت ایں، چرائی ءَ چہ بیزاری ءَ وتی اظہار کتا اور بلوچستان نیشنل پارٹی ءِ موقف ءِ کہ سرا آئی ءَ اعتماد کتا۔ ایم این اے سید عیسیٰ نوری ءَ کیچ ءِ بازیں دمگاں تر ءُ تاب کت۔ اے ساعت ءَ آئی ءِ گوما بازیں سیاسی رہشوناں گند ءُ نند کت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔